ስልጡን አምላኺኻ እሙ ተመስገን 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 ዓብይ አምላኺኻ እሙ ተመስገን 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 ሃሌሉያ ተመስገን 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 ስልጡን አምላኺኻ እሙ ተመስገን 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 ሃሌሉያ ምስጋና ይትፈትዎ ኢኻሞ አምላኽ የመስገነካ አምላኽ የመስገነካ ሃሌሉያ ዕልልታ ይትፈትዎ ኢኻሞ አምላኽ የመስገነካ አምላኽ የመስገነካ ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነካ አሎና ሰብሎ ንስኻ በዝረፍ ድዚ ክትባርከና ስለትፈቱ አምላኸይ ነመስግነካ አሎና ሎሚ ብዘሎ መንፈስናን ነፍስናን ስጋናን ከይተንከፈካዮ ስለዘይወፅእ ልዕል ነብለካ አሎና ሎሚ ተዘዝተኻ ክንስማዓና ሎሚ ህላውነትካ ነዚ ቤት ከዕለቕልቆ ሎሚ ምሳኻ ኢንተርኮርስ ክኾነልና አምላኸይ ፍጹም ሕብረት ክኾነልና አምላኸይ ክትረዳኣና ንጽልይ አሎና ከምቲ አቦ አብ ወዲ ወዲ ድማ አቦ ሓደ ዝኾኑ ከምኡ ድማ ንሕና ሎሚ ምሳኹም ሓደ ክንከውን አምላኸይ ክትረዳኣና ንጽልይ አሎና ፍጹም ሕብረት ክኸውን ንልምን ሃሌሉያ ዓብይ አምላኺኻ እሙ ተመስገን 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 ስልጡን አምላኺኻ እሙ ተመስገን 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 አምላኸይ ልዕል በል ንስኻ በይንኻ ተባረኽ ንብል አሎና ንስኻ በይንኻ ሰልጥን ንብል አሎና ንስኻ በይንኻ ንማሕበርናን ህይወትናን ሃገርናን ክትገዝእ ንጽልይ አሎና ተን ሰለማውያን ጋር ካሎም ብዝቤት ከዓርፋ ንጽልይ ከመይ ዝበለ ወንጀናዩ ገሪሙኒ እንታይ ኮን ርዩለይ ዘፍቀረኒ ሃሌሉያ زوارد هنا عايز قبا مسواتي حاتياتي كله تسل يسوس مويتون منفسك እግዚአብሔር ንኹልንትና ናኽቋጽ አጽሮን ልምናለና بخل نجار كاخد جز أن أملاخين لمنا كلونا حدا كوا أي قاص أصرنا أملاخي منهم كوا جزابي هري هاليلويا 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 أوه يسوع thank you Lord O yara basha trade ke petele ji yara na mantrodo ko boso trode ke petele ji yara gasatra da barala ji yara rabus ሃናና ሞሮ ቤትራላ ጂያራ ጋሳት ራዳባስ ከተበርቱን ህዝብ ኻይጽልይ አለኹ ከተባራብሮ ይጽልይ አለኹ አብ ውሽጡ ነፍሱ በኃይሊ ክብርት እግዚአብሔር መንፈስ ካሎ ማትራዶ ይጽልይ አለኹ ሬዛ ታላባሻና ማንትሮዶ ኮቦስ ትሬደ ከፓታላ ጂያራ ጋሳት ራዳ ጂያራ ቦስ ሆ ከይደክም ይሎክ ከይሕለል أجوخنا بالكا Thank you Lord Thank you لومين هزبها እግዚአብሔርይ ከተጻናኑ ይጽልይ አለኹ ሎሚን ህዝብሃ እግዚአብሔርይ ክትሮዶ ይጽልይ አለኹ ሎሚ በሁሉ ነገር አምላኸይ ክትረዳአና ንለምነካ አለና በሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ አሜን ከመይ ቀንዲኹም ህዝበ ክርስቲያን ሰናይዲ ክብርን አምላኽ ይኹን ሎሚ ናፍትና መወዳእታ መደብና ገጽናና ኸድናይና ሎሚ መበር 10 ተኽል ተኽፋል ናይ ምድረ በዳ ህይወት
حدا كريستيان كان صبارق زلو طبب اب مدره بدا نرئ لنا لومي مدمدم تا خنغبرو لينا خن فقاد املاح مالتي امين دو ابز حلف انتي تماهيرنا نيرنا انت دالكمني ميكانيكاوي كفال ناي سب تماهيرنا نيرنا مالتي املاح كسرحو خلو نسب علامه يسرحوا مخنياتو سو انتايو محدر هياو املاح كخون سلاستمرص اسب انتايو نعو بزطعمي مالتي يسرحوا سلازي سب سلست خفال الله ويلنا نيرنا استيل افتي محداس حساب زي تحدث حساب ناملاخ كسمر كم زي كل كابز بالحسابنا تبقيسنا نيرنا مالتي imagination اتحساسبانا ناملاخ زخونا اتحساسبالو ناملاخ زي بك اتحساسبا سلازلو قال املاخ بمحداس حسابكم تلوط انبر نز عالم زي ايتمسل وايلنا سلازي دما خمي غيرنا انا نحدث كمبلينا لو معلتي قدم خمي لنا نحدث غن ابز حلف انت يرينا نيرنا تدالكمني تكفالاتنا يسبرينا نيرنا مالتي لذا حدث سب كندك فالالو يلنا منفس الله نفس الله سغا الله يلنا نيرنا مالتي اب نفسو انتي انت يالو تدالكمني سمعيت الله فقاد الله امر الله غويتا يباركم اب منفسو دما كومو سلست خفال الله يلنا نيرنا ابز حلفه مالتي اب منفس دما اب منفسنا يود سب دما كندك فالالو يلنا سلست خمزلو وي مصحف قدوس دنگرنا مالتي تقدماي حبرت زبليو እግዚአብሔር እንታይ ይግበሩ ይሉ በሐቅን በመንፈስን ከተምልኾ ይግባአና አሜን ስለዚህ ህብረት አለው ማለት ምስ አምላኽ ኮኔክት እንሆነሉ ምስ አምላኽ ኢንተርፊውዝ ብለንድ እንሆነሉ ቦታ አለው ማለት which means ና ቦታ ጸሎት መጽኻ ምስ አምላኽ እንታይ ምዃን ማለት እዩ ሓደ ምዃን fellowship ምግባር ህብረት ዝብል ቃልካ ሓደ ምዃን ማለት እዩ አሜን አሜን ዶ تنا مس أملاخ زوعل نا أملاخ يزمسل مالتيو قال حلنا الله يلنا منفس ودسب حلنا خانتا يلنا تراريكم نتصبقن حماقن نمفلاي نتقامو لي مالتي حدا ودسب حبرت كجبر كله مس أملاخ اب حل نؤزر دو نغرات الله مالتيو نتخفو كفو كبلو يجمر نتصبق دما تصبق كبلو يجمر ناي مفلاي نغر يلامد مالتيو ولا حواري باولوس كزارب كله قلعه خلخوهم قلعه تزاربكو لبقلعه نبرني كم قول عدم ما انتي قبركو يبلنا يمالك لذي اتي لب قول عنبرن زبل حساب انتي لو الله بإبراوين اتهم عصم بالعلم مبلع استلامو دقنا نلبونو منتايم كفؤون تصبقون نمفلاي زلامو ديوم يبلنا يمالك امين دو لذي لبي انتي يدر لكم كفؤون تصبقون نمفلاي يحجزنا ويدما حلنا تصبقون كفؤون نمفلاي يتقمنا يمالك سالسا كفال دما جنزابه لنا رئينا نيرنا جنزابه مالت اب منفسنا كاب املاخ زمصو حسابات يوحزيوم حواري باولوس بزعبه حواري باولوس اب معرف 14 قبر حواريات كزارب كله انتايل بوشطو كحوي دليت كمزلو فليطو يبلنا اي مالت سلازنا بوتا صلوت كتمص انكلخا بوشطخا زفلطكا نجر الله امين دو افصم حبرت مس املاخ كتاتو خلخا زرداكا زفلطكا نجر الله مالت دغاغيمون بزعبه غويتا يسوس كزارب كله بوشطو فليطو نمنتاي كمس تبلا الله خبل بوشطو فليطو نمنتاي كفو تحسب لكم بلهم بوشطو فليطو يبلنا ايو دغاغيمو منفسو سترونغ زخونه اماني ابو خله يفلط يا امين ده تفلطي خاص كبلو تفلطي خبلو يا دغاغيمو على اب قدامي قرنطس معرف 16 شون كوم إلنا له مالتيو هاليلويا منفساو سيمرمر انبر انتاي كون إلنا له اي مرمرني إلنا الله مالتي قويتا يسوس عزيز باركم سلازي انتاي زبل حسابينا خنرئ تدعلكمني امباركس كمي إلنا إنا بمحداس حسابنا نلوت كمي إلنا إنا كمي ليو حدا أماني بمحداس حسابو زلوت أبزي تحيفيو زلغو انتاي دبل الله مالتيو هاللويا أمره بخمينا نحدثه أمره دسب بخميو زحدث أمرنا انتاي نهبو طراي زي كونه زقدسه ويك أزقيرو انتاي نهبو انتاي نبلعك على أملاق مبلعك على أملاق مسمع طراي زي كونه أب كمين معسن نهبو أزيو زقدسه أب كمين معسن مبزحتو ويسدم نبلو طبب نبلو انتاي تدعلكمني حق سلاز حسكا حق سلاز تزاربكا طببنيا مالتا يكونن نحق خا معس تتقمولون ابي تتقمولون مفلاط يو زياده طببنيا زغبركا مالتو سلازي امرو ود سب دماني ناملاخ بزبقع كمتي قال املاخ بكالاي قرنطس معرف 10 4 5 يلو زلو مالتو نتي انصار املاخ زعطق حساب
እናፍረስና ንምእዛዝ ክርስቶስ ክንማርኾ እንድሕር ኮይንና እቲ መጀመርታ ክመጽ ዘለዎ ፍልጠት ጥራይ ኣይኮነን ማለት እዩ ኢንቫይሮንመንት ድማ የገድሶ እዩ ኣእምሮና ኣብ ከመይ ኩነታት ንኣብነት ንሓደ ሰብ ክትዛረብዎ ከለኹም ኣብ ሰላም ኣብ ህድኣት እንተደኣ ኣሎ ምኽሪ ናይ ምስማዕ ተኽእሉ ኣለዎ ሓቂ ዶ እናተረበሸ ኣብ ዝኾነሉ እዋን ግን ክሰምዓካ እውን ግዜ ይብሉን ስለዚ ነቲ ሰብ እቲ ካብ ክትምዕዶ ካብ ክትእርሞ ካብ ክትግስጾ ከተጻናንዖ ይሓይሽ ማለት እዩ ኣሜን ዶ ክሰምዕ ኣሜን ዶ ኣብ ዓርቢ ንምሃር ነርና ብዛዕባ ጥዑይ ዝኾነ ኣካል ኢልና ማለት እዩ ስለዚ ኢንቫይሮንመንት ብጣዕሚ ኣገዳሲ እዩ ንእምሮና እንታይ ንቕልቦ ጥራይ ደይኮነስ ኣብ ከመይ ኩነታት ንቕልቦ ድማ ብጣዕሚ ኣገዳሲ እዩ which means ኢንቫይሮንመንት ከነማቻች ኣለና ኩነታቱ ከነማቻች ኣለና ሽዑ ቃል ኣምላኽ እንተደኣ መጊብናዮ ከምቲ ቃል ኣምላኽ ኢልዎ ዘሎ ጎይታ ኢየሱስ ክዛረብ ከሎስ ዘርኣይ ክዘርእ ወፈረ ኢልዎ በቃ እቲ ዘርኢ ድማ ኣብ ዝተፈላለየ ቦታ ክወድቕ ከሎ ንሪኦ ስለዚ ኣብ እምኒ ተውድቆ እንድሕር ኮንካ ማለት ፍርቂ ልብኻ እንድሕር ተንብቦ ኮንካ ቃል ኣምላኽ ፍርቂ ልብኻ እንድሕር ትብሎ ኮንካ ብምንም ተኣምር ክትልወጥ ኣይትኽእልን ኢኻ ንክርስቶስ እውን ክትመስል ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ኣሜን ዶ ስለዚ ወርትክ ሓሳብካ ምስ ሓሳብ ኣምላኽ እናተጻረረ እንታይ ትኸውን ተዳኢልኩምኒ ወርትክ ትገብሮ ነገር ንኣምላኽ ኣይስምር እዩ ምክንያቱ ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ብዘይ እምነት ግና ንኣምላኽ ከስምርዎ ኣይተኻእለን ይብለና እምነት ድማ ካብ ምንታይ ትመጽእ ይብለና ካብ ምስማዕ ስለዚ እቲ ትሰምዖ ነገር ኣብ ጽቡቕ ባይታ እንተዘይወዲቑ ልብኻ ንዑ እንተዘይተዳልዩ ምቹእ ኣይከውንዩ ስለዚ ንኣእምሮ እንታይ ንህቦ ጥራይ ዘይኮነሲ ኣብ ከመይን መዓስን ንህቦ ከዓ እንታይ ክንገብር ኣለና ክንፈልጥ ክንክእል ኣለና ማለት እዩ ነዞም ክልተ ነገራት ዘዳልውልና ድማ ናይ ጸሎት ግዜ ምህላውን ናይ ቃል ነገር ምህላውን እዩ ንምንታይ ከምቲ ዓንቶ ያቀዲመ ዝበልክዎ ነፍሲ ወዲ ሰብ ካብ ሰለስተ ይቀውም መንፈስና ድማ ካብ ሰለስተ ነገራት ይቀውም ኣምላኽ ድማ ንወዲ ሰብ ክዛረቦ ከሎ መጀመርታ ክገብሮ ደሎ ወዲ ሰብ ኣብ ሕብረት ክህልሎ ኣብ ሕብረት ክህልሎ ምስ ኣምላኽ ማለት እዩ ኣብ ሕብረት እንድሕር ኣሎ እቶም intuition ንብሎም ወይ ግንዛበ ንብሎ ናይ ወዲ ሰብ እንታይ ይኸውን እዩ ይዓብዩ ሕልንኡ ድማ ጽቡቕን ሕማቕን ንምፍላይ እንታይ ይገብር ይዓብዩ እዚኦም እንድሕር ዓብዮም ድማ ነቲ ነፍሲ ናይ ወዲ ሰብ ነቲ ቃል ኣምላኽ ዝመፀ እንታይ ናይ ምግባር ተኽእለሎም ብርሃን ኣምላኽ ብመንፈስ ከኣት ከሎ ብነፍስና ድማ ቃል ኣምላኽ ከኣት ከሎ ልቢ ኢልና በቀዳማይ ተማሂርና ነርና ኣርባዕተ ክፋል ከም ዘለዎ ተዛሪብና ነርና ካብ መንፈስና ንሕልና ክሕዝ ከሎ ብዘሎ ነፍስና ድማ ይመጽእ ማለት እዩ ኣብ ሰለስተ ስለዚ ኣርባዕተ ክፋል ከም ዘለዎ ልቢ ኣዕሚቕና ርኢናዮ ነርና ብዝሓለፈ ሰንበት ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ሓደ መንፈሳዊ ዓቕሚ ክድልብ ይድግፈካ ማለት እዩ ኣብ ማኪና እንድሕር ሪኢኹሞ ሞተር ነዳድ ዝጭንጉ ኣሎ ምሽ ሜካኒክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንደን ኤነርጂ ዝህብ ድማ ኣሎ ክልቲኦም ምስ ተተኮሱ ስቲም ይፍጠር ስቲም ምስ ተፈጠረ እቲ ሞተር እንታይ ክኸውን ጅምር ክኸይድ ጅምር ብርሃን ኣምላኽ ብመንፈስካ ምስ ኣተወ ቃል ኣምላኽ ድማ ብነፍስኻ ብዒንትኻ ምስ ኣተወ ክልቲኦም ኣብ ልብኻ ይቃጸሉ እሞ መንፈሳዊ ሓይሊ ረኺብካ ንቅድሚት ክትግስግስ የኽእለካ እዚ ነገር እዚ ድማ ኣብ ኣእምሮኻ እንታይ ይኸውን ይሰጥም ይስምብር ቅርጺ የውፅእ እሞ ንኣተሓሳስባኻ ፍጹም ይልውጦ ኣብቲ ገረሉ ኣምላኽ ክረዳእካ ኣብ ትሕጎሰሉ ኣምላኽ ክረዳእካ ከሎ እቲ ፍጹም ዘይትርስዖ ናይ ህይወትካ ጦብላሕታ እዩ ዝፍጠር ማለት እዩ ስለዚ ዝያዳ ክርስቲያናት ዝመሃርሉ ኣብ ግዜ መከራ እዩ ኣሜን ዶ ስለዚ እምበኣርከስ እንታይ ንብሎ ዘለና ተዳኢልኩምኒ እንታይ ንህቦ ጥራይ ደይኮንና ክንፈልጥ ዘለና ንእምሮና መዓስን ኣበይ ንህቦኻ ክንፈልጥ ኣለና ንብል ዘለና ማለት እዩ ስለዚ እቲ ቀዳማይ እንታይ ተዳኢልኩምኒ ቃል እግዚአብሔር እዩ ቃል እንታይ ክገብር ኣለዎ ናብ ሰብ ከኣትሎ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ ቃል ኣምላኽ ኢሉ ህያውን መስለጥን እሞ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ዝበልሕ እዩ ነፍስን መንፈስን እንታይ ይገብር መፈላለዮ ኣካልን አንጉዕን ክሳዕ ዝፈል ዝሰጥም ኣብ ምሕላንን ሓሳብ ልብን ከዓ ዝፈርድ እዩ ኣብ ምሕላንን ሓሳብ ልቢ ብዛዕባ ዳንኤል ክዛረብ ከሎ ኣብ ምዕራፍ 1 ጥቕስ 8 ታይልና ኣሎ ብልዕቲ ንጉስ ከይረክስ እንታይ ገበረ ሓለነ እዚ ናቱ ፍቃድ እዩ ናቱ ፍቃድ እዩ ሳምሳይምስ ክርስቲያናት ይተሓዋወሰም እዩ ነቲ ናቶም ሕልና ነቲ ናቶም ምሕላን ነቲ ናቶም ሓሳብ ከም ሓሳብ ኣምላኽ ገይሮም እንታይ ገብርዎም የቅርብዎም ምሕላንካ ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ቁኑዕ ድዩ ዘይቁኑዕ ክትፈልጦ እንድሕር ኮንካ ምስ ሓሳብ ልቢ ማለት ምስቲ ካብ ኣምላኽ ዝመፀ ብሕልና ካቢሉ ሰናይ ነገር ዝተፈርደ ክፈላል ክእል ኣለዎ ክሳዕ እዚ ክፈል ዘይክእል ክርስቲያን እንድሕር ዘይኮይኑ እቲ ቃል የድልዮ ማለት እዩ ምክንያቱ ቃል ኣምላኽ ክሳዕ ክንዲ ዝብቕዓት ኣለዎ ናይ ምፍላይ ብቕዓት ኣለዎ ኣብ መንጎ ሓሳብናን ሓሳብ ኣምላኽን ይፈልዩ ማለት እዩ ስለዚ ነቲ ሓሳብ ኣምላኽ ኣጽኒዕና ክንሕዞ ነቲ ሓሳብና ድማ ክንድርብዮ እኳ ደይኮነ ክንምርምሮ ቃል እግዚአብሔር ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 3 ጥቕስ 19 20 ክዛረብ ከሎ ምንም እኮ ልብና እንተነቐፈና ኢሉ ኣምላኽ ካብ መን ይዓብዩ
ካብ ልብና ዝዓቢ ስለ ዝኾነ ካብ ሓቂ ምዃንና ንፍለጥ ሲሉ ንልብና ቅድሚኡ ንህዳእዮም እንታይ ንግበር ካብ ሓቂ ምዃንናስ በዚና ንፍለጥ ኢሉሎ ስለዚ ሓደ ሓሳብ ናይ ክርስቲያን ስቂልካ ይኮንካ እንትድርብዮ ታይዳ ኣብ ቅድሚ ኣምላኽ ትህድኦ እሞ ኣምላኽ ማሕተም ክገብረሉ እንድሕር ካብኡ ኮይኑ ማለት እዩ ስለዚ ቃል ኣምላኽ ንምንታይ እዩ ዘድልየና እንተዳኢልኩም ንቀዳማይ ነገር ናይ ምፅራይ ሓይሊ ኣለዎ ኣሜን እንታይ ኣሎ ናይ ምፅራይ ሓይሊ ኣለዎ ድሮስ ሳላትን ዝነገርኩኹም ቃል ስንታይ ኢኹም ኢሉ ቃል እግዚአብሔር ኣብ ዮሐንስ 15:3 ንጹሓት ኢኹም ናይ ምንጻሕ ሓይሊ ኣለዎ which means ነቲ ገፈል ዘበለ ነቲ ንኣምላኽ ዘየስምር ዘበለ ነቲ ዓለም ዝመሃረትና ነቲ ባህልና ዝመሃረና ነቲ ብብዙሕ ነገር ዘእተናዮ ነገር ምስ ቃል ኣምላኽ ብምውድዳር እንታይ ናይ ምግባር ተኽእሎ ኣለዎ ናይ ምፅራይ ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ኣሜን ዶ ክሰምዕ ኣሜን ዶ ስለዚ ቃል ኣምላኽ ናይ ምፍላይ ሓይሊ ኣለዎ ነቲ ዓንቶይ ከምቲ ዝበልናዮ ነቲ ዘድሊ ነገር ካባና ናይ ምሕጻብ ነቲ ዘድሊ ነገር ድማኒ ኣባና እንታይ ንምግባር ማለት እዩ ከስምረሉ ይኽእል እዩ ሓዙኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ቃል እግዚአብሔር ድማ ንሓሶት ብምንታይ ትኮዩ ብሓቂ ትኮዩ ምክንያቱ ቃል እግዚአብሔር እንታይ እዩ ሓቂ እዩ ኣሜን ዶ ተሓቂ ክትፈልጥዋ ሓቂ ድማ እንታይ ክትገብረኩም እያ ኢሉ ቃል ኣምላኽ ሓራ ከተውፃእኩም እያ ኢሉ ብቃልካ ቀድሶም ኢልና ኣሎ ድማ ኣብ ዮሐንስ 17:7 ማለት 17:17 ስለዚ ኩሉ ግዜ ንክርስቲያናት ዝበኣሶም ሳይጣን ኣይኮነን ንክርስቲያናት ዝበኣሶም እንታይ ህዝበይ ስሳም ፍልጠት ይጠፋ ኣሎ ኢሉ ዘዕበየና ኣሎ ዘንበረና ኣሎ ይዕሩኽትኻ ዝብሉኻ ኣሎ ዝተፈላለየ ኮሚኒቲ ኣካባቢኻ ዝበካ ኣሎ ናብነት ምናልባት ኣብ ሓደ ፋሚሊ ክትህብትም ኣለካ እንድሕር ዝብላ ተሓሳስብ ኣሎ ብዝተፈላለየ መንገዲ ክትህብትም ትፍትን ትኽእል ትኸውን which means ንኣምላኽ ብዘይ ክብሮ መንገዲ ዝተፈላለየ ተሓሳስባ ክህሉ ክእል ይፍቲ ገዛ ሰብኣይ እንድሕር ኮንካ ተባእሳይ ክትከውን ኣለካ ክኸውን ክእል ይፍቲ ገዛ ባህልና ዘዕበየና ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ እዞም ሓሶታት እዚኣቶም ዋላ ናብ ክርስትና ምስ መጻኻ ዝዋግኡኻ መን እዮም እንተዳኢልኩምኒ እቶም ኦልድ ኔቸር ንዓኻ እንታይ ዝገበሩኻ ማለት እዩ ባክግራውንድኻ ዝኾኑ እዮም ስለዚ ነዚኦም ነገራት እዚኦም ለይቲ ምስ መዓልቲ ቃል ኣምላኽ ብምንባብ ጥራይኻ እንታይ ክትገብሮም ትኽእል ሩት ኣውት ትገብሮም ወይ ከዓ ቦንቂርካ ከተውፅኦም ትኽእል ማለት እዩ ቃል ኣምላኽ እንድሕር ዘይተንብብ ኣለኻ ግን እቲ ምሳኻ ዘሎ ንዓኻ እንታይ እዩ ሓቂ እዩ ናብ ብርሃን ዘይመፅእ ኩሉ ፀልማት እንታይ ይከውንን እዩ ኣይቅላዕን እቶም ድሰርቁ ኢሉ እንታይ እዮም ድፅበዩ እቶም ድሰርቁ እንታይ እዮም ፅበዩ ፀልማት እዮም ዝፅበዩ ኩሉ ክፉእ ኣብ ፀልማት እዩ ድስወር ፍልጠት ግን ንሰብ እንታይ ገብሮ እዩ ሓራ የውፅኦ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስና ክልተ መንገዲ ሓርነት ኢልዎም ደሎ ተሓቂ ክትፈልጥዋ ኢኹም ንስኻ እንታይ ክትገብረኩም እያ ሓራ ከተውፅኣኩም እያ ተኻለይቲ ድማ ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘሎ ኣብኡ እንታይ ኣሎ ሓርነት ኣሎ እዚኦም እውን ክልተ ነገራት እዮም እቲ ሓደ ጸሎት እዩ ኣሜን ዶ ምስ መንፈስ ኣምላኽ ሕብረት ትገብረሉ እዩ እቲ ሓደ ድማኒ እንታይ ፍልጠት ትእክበሉ እዞም ክልተ እዚኦም ናይ ምኽሪዮም ኣብ ልቢ ወዲ ሰብ እንድሕር ተራኺቦም እንታይ ዝገብሩ ፍጹም ምልዋጥ ዘምፅኡ ኣብ ሓደ ክርስቲያን ፍጹም ምሕዳስ ሓሳብ ዘምፅሉ ማለት እዩ ኣሜን ዶ ስለዚ ሓቂ እንታይ ይኸውን ማለት እዩ ንሓሶት ነቲ ኣባኻ ዘሎ ጌጋ ኣራዳዳ ምናልባት ኣነ ኣይክእልን ይኸውን ክእል እዩ ኣነ ዳ እንታይ ይጠቅም ክኸውን ክእል እዩ ኣነ ዳ ካብ ድኻታት ዓልየት እንደ መፀ ኣነ ዳ ካብ ዘይተማሃሩ ዓልየት እንደ መፀ ኣነ ዳ ሰነፍ እንደ ክትብል ትኽእል ትኸውን ነዚ ነገር እዚ ግን ከምኡ ከም ዘይኮንካ ቃል እግዚአብሔር ጥራይ ዝነግረካ ኣሜን ኣሜን ዶ ኣብኤል እንታይ ኢልዎ ትድኹምሲ ቡርቱዐ ይበል ኢልዎ ኣሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ በቲ ዘፍቀረና ካብ ሰዓርቲ ንበልፅ ኢና ኢሉ ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ስለዚ ንስኻ ከምቲ ትሪኣ ዘይኮንካስ ከምቲ ኣምላኽ ዝርኤካ ምዃንካ ትፈልጠሉ ናብ ብርሃን ኣምላኽ ምስ ትመፅዩ ናብ ቃል ኣምላኽ ምስ ትመፅዩ ማለት እዩ ስለዚ በዚ ድማ እንታይ ትገብሮ ተዳኢልኩምኒ ነቲ ልዕል ዝበለ ሓሳብ ኔጌቲቫት ተሓሳስባ ናትካ ኣሉታዊ ዝኾነ ብቃል ኣምላኽ መገዲ እንታይ እንዳገበርካዮ ትኸይድ እናቐየርካዮ ትኸይል ማለት እዩ ምስ እተስተንትኖ ድማ ኣብ ልብኻ እንታይ ይኸውን ይዕቆር ይተርፍ ምክንያቱ ቡ ንቡ ኢሉ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ ከምቲ ንምስሉ ኣብ መስትያት ርእዩ ዝርስዖ ኢልና ኣሎ ያዕቆብ 1:23 ማለት እዩ ከምኡ ኮይኑ ይኮነን ዝተርፍ እቲ ቃል ኣንቢብካዮ ጥራይ ደይኮንካ ክትከይድ ዘለካ እንታይ ክትገብሮ ኣለካ ለይቲ ምስ መዓልቲ ብኡ ሕሰብ እምበር እንታይ ትግበር ኢልዎ ያዕቆብ ለይቲ ምስ መዓልቲ ኣስተንትኖ እምበር ካብኡ ንየማን ኮነን ፀጋም እንታይ ተግብር ኣይተግልስ ኢልዎ ኣሎ ወርቲ ክትሓስቦን ከለኻ ኣይድያ ናትካ ፕሮጀክት ይኸውን ናብ ኣምላኽ ማለት እዩ ነገራት ብዙሕ ይምርመሪኦም ማለት እዩ ለይቲ ምስ መዓልቲ ክትሓስቦ ከለኻ ብኡ ከተስተንትን ከለኻ መን ዝወርሰካ ንሱ ዝወርሰካ ነብርሃም እንታይ ኢልዎ እቲ ካብ ውሽጥኻ ዝወፅእ እንታይ ዝገብረካ ዝወርሰካ እቲ ካብኻ ዝወፅእ ሓሳብ ኣምላኽ እዩ ንኹልንትናኻ ዝቋፃፀሮ ብቅድስና ክትከይድ ኣይትሽገርን ኢኻ ብፅድቂ ክትከይድ ኣይትሽገርን ኢኻ ብኩሉ ንኣምላኽ ባህ ዘብል ክትከይድ ኣይትሽገርን ኢኻ
اتي شجر انتاي تدعلكم مني زخون كريستيان سافر زجبر اتي ستيبس لزت فوي من قدكن كريستنا انتاي لنا بزحلفه قليل يسكبلو قليليو يا كم تعلمت بلك يكونن جمرت اقوي تاخذ قبل كلها ببزح يخات شجر كل ነገር استرفك ايد مسلك حقيده ግን كل ነገር አይኮነን استرفك ታዳ ብዝበለጸ መንገዲ ይዝመጻካ አሜን ዶ አምላኻው ፓኬጅ ሒዚ ይዝመጻካ ማለት ስለዚህ ለይት ምስማዓልት ከተስተንትኖ خلኻ ለይት ማዓልት ክትሓስቦ خلኻ ንሱ እንታይ ይኸውን ማለት እዩ አባኻ ሪዞኔት ይገብር አባኻ ርዝነት ይሕድር አባኻ ክብደት የጥርሞ ንዓኻ እንታይ ናይ ምግባር ተኽእለሎ ቃል አምላኽ ክዛረብ ከሎ ዳዊት እንታይ ኢልዎ ንቃልካ ኣብ ልበይ ዓቆርኩ ወይሉ እንታይ መታን ከይገብር እዩ ንዓኻ መታን ከይብድል ስንቃልካ ኣብ ልበይ ዓቆርኩ ወይልና ሎ መዝሙር 119 ጥቕስ 11 ክዛረብ ከሎ ማለት እዩ قال እግዚአብሔር ንእምነትካ ናይ ምድንፋዕ ተኽእሎ ኣለዎ ተኽእሎ እኳ ደይኮነ ዓቕሚ ጉልበት ኣለዎ ኣሜን ዶ ንብዘላ ዓለም ሲ በሓይል ቃሉ እንታይ ገይርዎ ኣሎ ኢሉ ፀይርዎ ኣሎ ንብዘላ ዓለም ኖት ኦንሊ ንእምነትካ ዳ ክንድምንታይ ንትውክልትኻ ዳ ክንድምንታይ አሜን ምክንያቱ ኣምላኽ ይሕሱን እዩ ኣምላኽ ነቲ እሱ ዝኣትዎ ተስፋታት ከየተግበረ እንታይ ይገብርን እዩ የስ ምናልባት ናይ ምርሳዕ ፀገም እንተ ዘይብልና ቆም ይኻሰብ ናይ ምርሳዕ ፀገም ኣለዎ ትፈልጥኹምሽ ከምሎ ትፈልጥኹምሽ ናብ ሓደ ቦታ ሰለስተ ግዜ ወሲዶም ንፖለቲካ ክመሃር ሻፍቲ ሳልሳይ ሰልቺና ማለት እዩ አይሎምና ታኹን ከኻ ተብክር ደለኻ ኢሎምንስ ሳልሳይ ዓመት ዘሰይም ትምህርቲ ትምህሩና ገለይልዮም ማለት እዩ አይሎምኒ ወዲ ሰብ ረሳዕ ስለ ዝኾነ በባህሪኡ ክደጋግሞል እዩ ዘለካ ኢሎምን ማለት ካፍታን ነው ሸኻብ ፖለቲካ ዝደጋግም ዳን እንታይ ቃል አምላኽ ዘይደጋግም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን ዶ ምክንያቱ ነቲ ትደጋግሞ ናፍቲ ትማላለሶ ናፍቲ ትውዕሎ ንዑ ናይ ምምሳል ተኽእሎ ኣለካ ሰብስነቱ ዝሪኦ ነቲ ዝውዕሎ እንታይ ዝገብር ዝመስል ማለት እዩ ስለዚ ደጋጊምካ ናይ ምስትንታን ነገር ንዑ እንታይ ገብሮ እዩ ተዳኢልኩምኒ ንእምነትካ የደንፈዑ እዩ ምክንያቱ እምነትካ ምንታይ ዝመጽእ ኢልና ሮሚ 10:17 ካብ ምስማዕ ይዝመጽእ ምስማዕ ድማ ብምንታይ ዝኾነ ደይኮንካ ክትሰምዕ ዘለካሲ ክትሕዛእ እዩ ዘለካ ምክንያቱ ሓደ ካፍቲ ናይ ምቕያር መስርሕ ኢለ ብዝሓለፈ ክንዛረብ ከለኹ ቁፅሪ ሓደ ክትገብሮ ዘለካ ቃል ኣምላኽ ምንባብ ኣይኮነን ኢልናዮ ቁፅሪ ሓደ ክትገብሮ ዘለካ ጸሎት ኣይኮነን ኢለ ነይረ ሓቀይ ዶ ቁፅሪ ሓደ ክትገብሮ ዘለካ እንታይ እዩ ንብዘሎ ነገራትካ ምዕፃው ኢልና ነርና እስኻ ንኣብነት ናይ ሽጋራ ወልፊ እንተ ኣለካስ ካብ ሽጋራ እንድሕር ዘይረሓቕካ ሽጋራ ክትገድፋ ይትኽእልን ኢኻ ቅድም ካብ ሽጋራ ጥራይ ኣይኮንካን ክትረሓቕ ደለካ ፍሉጥ እዩ ናትካ ሽጋራ ምስ ኣምስታይ ናይ ኣታችመንት ነገር ኣሎ ኣብ ሓደ ከባቢ ክትከይድ ከለኻ ደስ ትብለካ ወይ ቡን ክትሰቲ ከለኻ ደስ ትብለካ ወይ ዘይድሊ መስተታት ክትሰቲ ከለኻ ደስ ትብለካ ንምንታይ ካብኡ ዘይትረሓቕ ካብኡ ከይረሓቕካ ዝግበር ለውጢ የለን ካብቲ ኣከባቢ ረሓቕ ዋላ ካብቲ ኣከባቢ ጳውሎስ ነዚ ሓቂ እዚ ስለ ዝተረድኦ እዩ ምስ ስጋን ደምን ከይተማኸርኩ ናበይ ከይደ ኢሉ ናብ ምድሪ ዓረብ ናብ ምድረ በዳ ዝኸደ ምክንያቱ ንሱ ካብ መሳቱኡ ተዘይተፈልዩ ካብ ዕሩኽቱ ተዘይተፈልዩ ካብቶም ዘዕበይዎ ባህሊ እንተ ዘይተፈልዩ ወርትግ ንሶም እንታይ ገብርዎም ከስውዎም ንድሕሪት ከዓ ክመልስዎም ስለዚ እቲ ቁፅሪ ሓደ ለውጢ ዝመፅእ ሻት ክትገብሮ ኣለካ ተሓሳስባኻ ካብ ኩሉ ኣከባቢ ንዓኻ ሕማቕ ዘልምደካ ኣከባቢ ይኹን ነገራት ይኹን ፍልጠት ይኹን ዝተፈላለዩ ሕማቕ ልምድታት ይኹን እንታይ ክትገብር ኣለካ ቁፅሪ ሓደ ክትርሕቕ ኣለካ ሽዑኡ ኢኻ ናብ ጸሎት ትመፅእ ሽዑኡ ኢኻ ናብ ቃል ኣምላኽ ትመፅእ እንድሕሪና ኣብ ዝሓለፈ እዋን ኤልሳዕ እንታይ ይብላ ነይሩ ነታ ሰበይቲ ቅድሚ ብዛዕባ ናይ ዘይቲ ምዝራቡ መራቢለ ምን ኢልዋ ገዛ ክእተዊ እንታይ ግበሪ ዕፀዊ ቅድም ክትዕፆ ይደለካ ምዕፃው ክንብል ከለና ምዕፃው ጥራይ ኣይኮነን ኣተሓሳስባኻ ካብ ኩሉ ክፉእ ነገር ክትዓፅዎ ኣለካ ሽዑ ኩሉ ሰናይ ነገር ንኽመልእ እንታይ ክረክብ እዩ ግዜ ክረክብ እዩ ተዘይ ኮይኑ ከምዚ ክልተ ተኳሉ ምብላዕ እዩ ሓደ ሰናይ ተኹላ ሓንቲ በጊዕ ኣብ ሓደ ቦታ ተቐምጠን ስነንሕድሕደን ኣብ ኣእምሮኻ ኮይነን እንታይ ገብሩ እዮም ማለት እዩ ክተኾሲኦም እምበር ፍታሕ የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን ዶ ስለዚ እምነትካ ናይ ምድንፋዕ ተኽእሎ ኣለዎ ቃል እግዚአብሔር ካልእ ኣምላኻዊ ኣጣማምታ ይህበካ እዩ ኣጣማምታኻ ዝንቡዕ ክኸውን ግድን እዩ ይኽእል ይኮነን ግድን እዩ as long as ንስኻ ካብ ዓለም ዝመፃና ዓለም ዝሃበትና ትምህርቲ ገዲፍና ይኹን መፃ ይንኽእልን ኢና ስለዚ ሓለፋ ኩለን ትሽገረለን ዘመናት እተን ቀዳሞት መዓልታት እየን which is wala በሳይንስ ከም ዝተጸንዐ learning trajectory ናይ ሰብ ኣብቲ መጀመርታ ለውጣ የርእን እዩ ትምህሮ ኣይልወጥን እዩ መሬት ትልውጦ ኣብ ገለ እዋን ምስ በፅሐ ግን ክትኮስ ከለው ትሪኦ ማለት እዩ ኣሜን ዶ ክሰምዕ ኣሜን ዶ ያ ስለዚ ከምዚ ስለ ዝኾነ እንታይ እዩ ተዳኢልኩምኒ
كل شع لوطي قس بقس يز مصافت مجمرتا دحرجن انتاي غبريو بزح لوطي اطمامتا كال نغرات كان انتاي غبرو اي مالتيو ناب املاخاوي ملكع كسعت مسل يغبركاي مالتيو ناي بحقي مننتكا انتاي غبركايو يرئيكاي اب قدميو سيلو اب ابراهيم 14:3 كل انتايو غوديو اب قدم املاخ مصيخا انتاي خاتخون قلع ጨርቄ خاتخون مالت قلع سبي خاتخون منم تأمر كحباء زخيل يلن اب قدمي عينتو كم بيرسون يغليصو زلو لكع كم حدا سب وي كاملاخ اب قدمي خاخوف يلو ززارربكا زلو كل نغرات كازريكا زلو صع زمسلكا خاتخون مالت مخنياتو قال املاخكم او عقم لو ስለዚህ ንቃል አምላኽ መጀመርታ እንታይ ንግበሮ ነምብቦ አሜን ደክሰማዕ አሜን ዶ ምንባብ ክንብል ከለና ናይ ምምላእ ግዜ እዩ ኩሉ ሲዝን ኣለዎ እንታይ ክንገብራለና ከነንብቦለና ድሕሪ እንታይ ክንገብሮለና ከነስተንትኖለና አንቢብካ ምስ ተስተንትኖ አባኻ እንታይ ይገብርዩ ይሓድር እዩ ንስኻ ድንኳን ናይ ቃል አምላኽ ኢኻ ትኸውን አሜን ደክሰማዕ ስለዚህ ቃል እግዚአብሔር ከም ታንቶ ይዝበልና መዝሙር ዳዊት 119:11 ንዓኻ መታን ከይብድል ንቃል ካብ ልበይ እንታይ ገበርኩ ዝበለ አቆርኩዎ ዝበለ እዚ ጽሑፍ እዚ 119 ብዛዕባ ቃል አምላኽ ጽቡቅ ገይሩ ዝዛረብ ዋላኮ ተዘይ ነገርና ምናልባት እዝራ ከም ዝጻሓፈዮም ብዙሓት ሰባት ዝሰማምዑ እዝራ ማለት ካ ኣብ መጽሓፍ እዝራ ኸድኩም እንድሕሪኢኹሞ ኣብ ቃል እግዚአብሔር ዝነበሮ ፍልጠት ሓደ ካብቶም أزيم مجرمات سباتي سلزي ونسو كسع قال أملاخ كندمنتي عقم خمسة لو بزت صحف زي تبغيرو خرد الناس خيل مالتي دحري انتي قبره أستنتين كأبا خمسة عقور كايو أوجو أمين دخ سمع نمنتي ترى لكم إن حدا كريستنا بوش تطرح يكون النبر بخباب يخاي نبريو كتوجون كل خان خباب يخاي خان تاي تقبره أتوموسفير تفتر أملاخ أو زخونة كونة تفتر أملاخ أو زخونة أتوموسفير تفتر مالتي أمين دو إذا نجر زخرد أنا له كتوجين كل قال إخزابير كل نجارات يسمع بمنفسه وعلم ريخ ما مش نقول تاي سستاي سمعته تأم بلس سمعته حكيته قال أملاخ زي إزازيلا أمين دخ سمع أمين دخ سمع سلازي كتوجون كل أنت هاي مقبار عقم اللوت تدعي لكم إني كبابي خاناي موقوت صار عقمي اللوت قال إخزابير سلازي رأخا يكون كان توجو سلازي رأخا دي أيكونن حنسب أملاخ أو قانق أخن الله متكن كلا لنا قال إخزابير سي يخون بلا كونه يزبلنا سلازي قال إخزابير أنت يتر أملاخ كي رأي قدمي تزارب دحار أنت يخون سوات جن مصر أنا ينخن الزارب ندلي أمين دخ سمع أمين دخ سمع يا أب حدث كل جزء بركة الزارب ندحر كونكا irrespective زر إيو بحري irrespective زجبروس نمجبارات كي قدسكا ملوات وايترفون أمين دخ سمع يا سلازي كل جزء خن أوجن كلنا نبهي أونت كم زمت فليتنا ينان أوج مالتي أمين دخ سمع أمين ده يسوع كريستوس قويتاي سلازي قال أملاخ كم ز حيل اللويلنا صولت كم بلن كلنا مس أملاخ مزدر راب مالتيلنا عنتو يتايلنا نيرنا دا أتو تراي ديكونه أب كماي كوناتات كم ز أتو تقال كأخم فلت على النايلنا مالتي سلازي كتسل خلقها مس أملاخ حبرة تجبر أمين ده كتسل خل حدث أبتي منفسو كندك فلا ليلة نير عنتوي سلست حدا حبرت نجبرلو مس أملاخ الله سلازي كتسل خل حدث مس أملاخ حدا ناي مخان تخول الله أمين ده من يزور سكا أملاخ كور سكا يجمر أب وان صلوت حبرت كتجبر تجمر محاسب كان حسابون حدا خون يجمر مالته سلازي منفس أملاخ كأب حلنا خانتاي كجبر يجمر مالتي كون عنجان كريكا يجمر أبوتات صلوت which means أبتزل خايو خناتات أبتزل خايو تسجم أبتزل خالو شجر نيناي كتقلل لك نيناي دم أتصنع خاطر حزول لك أنت هاي مقبار عقم اللو مالتي ناي مفلاي عقم اللو حسابات كأنت هاي قبر مالتي كفسخ يجمرو جنزابه كساتف يجمر كتفلت تجمر بوش تخاستك تقبر تجمر حسابات كوحز يجمر أبوتات صلوت كوينم زفسو حسابات كاد يكون حسابات منهم حسابات أملاخي أمين ده أبكال بوتا خون كذا حسب كام حسابات جن تايك خون اللوم أبكد ما أملاخ كهاد اللوم تايك أخون اللوم كمرمروك خلو اللوم سلزي صلوت مس حساب أملاخ تايك بركايو يتأبقى كايو حساب وخفلت إلى زمر مرخن توايلو نحنا جن حساب كريستوس علنا يلو قال إخزابير حساب كريستوس علنا
which means ቃል አምላክ መስአተወ ብርሃን አምላክ ድማ በመንፈስካ መስአተወ ክልቲዮም ኣብ ልብኻ ይራኸቡ ሞንታይ ክገብሩ ይጅምሩ ዝያዳ ሐሳባት ክፍልፍል ይጅምር ብዙሕ ምግላጻት ትረክብ ካብቲ ቃል አምላክ ብዙሕ ነገራት ክትመሃር ትጅምር ጽቡቕ ዝኾነ ዓይኒ ማያት ክነትዕ ይጅምር ካብ መንፈስካ ሞ ታይ ናይ ምግባር ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ንብዙሕ ነገር ናይ ምሕጻብ ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ብልጭታ ናይ ቃል አምላክ ተሰሚዕኩም ፈልጥ ደብልብኩም ነቶም ሰብኦም ሃውስኮም ኢሎምሽ ለከዶ ክነግረና ቆለስ ኣብ ልብና እንታይ ገብረና ይነበረን ይነደና አይነበረን በዝሱ ይነግሮም በትኻ መንፈስ አምላክ ብርሃን ይብርሃሎም በዝሱ ይነግሮም በትኻ መንፈስ አምላክ ይብርሃሎም ኣብ ልቦም እንታይ ክስምዖም ጀሚሩ ሓዊ ክስምዖም ጀሚሩ ሓውኻ እንታይ ናይ ምግባር ተኽእሎ ኣለዎ ተዳልኩምኒ እስቲም ናይ ምፍጣር እስቲም ድማ ኢንጂን ናይ ምትሳእ ተኽእሎ ኣለዎ መንፈሳዊ ሞተርኻ እንታይ ክገብር ጅመር ማለት እዩ ክትስእ ይጅምር እሞ ሓይሊ ትረክብ ትብርትዕ ማለት እዩ ኣሜን ዶ ምስ ሓሳብ አምላክ ዝጻረር ኣብ ምፍራስ ድማ ዓቢ ተራ እዩ ዝጻወት ዓቕሚ የብልካን ቃል አምላክ በይኑ እንድሕራም ቢብካዮ ብዘይ ጸሎት ዓቕሚ ትስእን ኢኻ ኣስተውዕልኩሞ ትፈልጡ ዶ ቅልስ ይፍጠር ኣብ ውሽጥኻ ንሓደ ሕማቕ ባህሪ ክትገድፎ ዝደልየካ አምላክ ክትገድፎ ይትደልን ኢኻ ንዑ ሒዝካዮ ናብ ቦታ ጸሎት ምስ መጻኻ ግን አምላክ ብርሃን እናወሰኸ ክሳዕ ነቲ ዘይድሊ ነገራት እትገድፎ ክሳዕ ንዑ ትኸውን ቁሩዕ መሳርሒ ትኸውን እንታይ ገብረካ ማለት እዩ يحجزك شو منفساو ستامينا تطري منفساو عقمي تدلب منفساو تصعد تدلب مو نقولو ناملاخ زي خبر نجار ام مقداف انتي كتقبر تخيلي خمالتي تراخ تصاوت تخيلي خاينا نبل دلنا سلازي قال املاخ بينو تراي ديكونه بتصلوت كتسنيون كلخا زياده انتي زخون نبلالنا effective دخون امين دو صلوت قال انتي بكاي سلامي بكاي امين دو امين دو سمع صلوت انتي بكاي سلامي بكاي هدأتي بكاي عرفتي بكاي قال እግዚአብሔር ከዛረብ ኮሎ እንታይ ኢልና እቲ ካብ ኩሉ አእምሮ ዝበልጽ ሰላም ክርስቶስ ንልብኩም እንታይ ይግበሮ ያ ካብ ኩሉ አእምሮ ካብ ኩሉ ፍልጠት ዝበልጽ እንታይ እዩ ሰላም እዩ ምክንያቱ ኣብ ሰላም ዘለ ሃገር ናይ ምምዕባል ዓቅም ኣለዎ ሓቀይዶ ኣብ ሰላም ዘሎ ሰብ ድማ ናይ ምምዕባል ሓይል ኣለዎ which means net ዝበሃሉ የስተውዕለ እዩ net ዝንገሮ ይዓቅሮ እዩ ናይ ምልዋጥ ዓቅም ድማ ኣለዎ ስለዚህ ሰብ ኩል ጊዜ ቀድመ ምዝራብካ ከተዳሃዳዶ ኦይ ዘለካ አንተ እንታይ ንብል ነራ ትምዕዶ ማዕዳ ኣብ ግዚኡ እንተ ዘይ ኮይኑ ኣቦቱ እንተ ዘይ ኮይኑ ስታተስ ኩነታት ናይ ልቡ ከይፈለጥካ ትገብሮ ማዕዳ ዕውት ማዕዳ ኸውን ኣይክእልን ንብል ነርና ማለት እዩ ስለዚህ ሰላም ልቡ ተሓልዩ ሰላም ልብኻ ተሓልዩን ከሎ እምሮኻ ዓሪፉን ከሎ ተንብቦ ቃል አምላክ ጥራዩ ኣብ ህይወትካ ለውጥ ከምጽ ዝኽእል ተረብሽካ ከለኻ ተንብቦ ቃል ወላ ሓንቲ ከዓይ ኣይክእልን ኣብ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ጊዜ ርኢና ያለና ማለት እዩ ولا أملاخ معيدوهم كسمعوا عيكولون يوم كسع بأدق جير تزاريبوهم شعو حق إيه يا يسوع كريستوس قويتاي مخنياتو زي هادئة نفسي ولا حنتي خاخد جورا زي تخل هدأتك أمني يزركب أب أملاخ يزركب سلزي تصولت انتي ناي مقبار عقم له سلام ناي محلاو عقم له سلام ناتنا ناي محلاو عقم له اب سلام زلو لبي اب سلام دلو تحساسبا اب سلام زلو دما اب عرفت زلو دما انتي ناي مقبار نجر الله نت املاخاو نجر اصنعخا ناي محاز نجر الله سلازي حقي قال املاخ سلازي اتخايو طراي ديكونسي اب كمي كونتات كونكا اتخايو انتايو it matters يقدسي امين دو سلازي تصولت بتاع اقداس زغبرو قدم قال املاخ من بابكا ازوم كلهم نغرات زياتهم تاي كغبرلهم مالتيو كحبرلهم دغاغي مزبلكم دلخو تم ميكانيكاو كفال نايسب بزلو نفسون بزلو منفسون انجيج كخون الله اب لبو لو تخمص اندحر كوينو ازيوم نغراتيوم دما نقال እግዚአብሔር كزارب كله صوريات لبين املاخ كفلط ويمو بصانيم زبلنا كفلط ويم تايم بصانيم امين دخسمع يا نلبخا زصريو كاب أملاخ بزمت برهانن كاب مصحف قدس بزمت فلطاتن انتاي مزخوني مالديو كلتيو مزراخبي مالديو مغبار فقاد أملاخ انتاي كتغبر تجمر تمهار تجمر ወይ ድማን ኃይል ትረክብ ምክንያቱ ኣብዚ ቦታ እዚሁ ኣብ ቦታ ጸሎት እዩ ኣብ ቦታ ሕብረት ምስ አምላኽ ኣብ ዘለካዩ ንስኻ መንፈሳዊ ዓቅሚ ትድልብ ክንብል ጸኒሕና ነርና ማለት እዩ ንኹሉ ሓቂ ዝመስለካ ሽዑዩ ኤክስፖዝ ዝኸውን ሽዑዩ ዝቃላዕ ማለት እዩ ካብ አምላኽ እንተ ዘይ ኮይኑ ካብ አምላኽ እንድሕር ኮይኑ ድማ እንታይ ማለት እዩ ሰናይ ነገር ስለ ዝኾነ ክትሕዞ እዩ ዘለካ ማለት እዩ ኣእምሮኻ ብርሃን ይመልእ ኣሜን ዶ
كلت عينة برهان يزول حكيدو ناي وشت برهان الله ناي دق برهان الله ناي دق برهان نعينتنا انتاي جبرانيو يدقفني خنري حكيدو اتناي وشت برهان دماني نتأملخاو من قد خنري أو زدقفنا حيلي قال كان من اجرين تايلو والله ما برهتي يلو والله قال إخزابير كزارب كل منفس سبك برهان إخزابير يلو والله which means أملخ برهان وزلك عبي تدعيلكم من منفس ناي سبي برهان وزلك مالتي يسوع كريستوس قويتاي سلازي أمرنا يودسب انتاي كمل يجمر برهان كمل يجمر ولا هارب أولوس كتقول لهم كلوسكم يلوم انتاي كمل أكم يلوم منفس تبابن أمرون كمل أكم يتقول الله يلوم منفس تبابن أمرون قال لي النجار يكونن مالت إذا مسجورش انتاي يلوم إتزحيش كتمرمري يلوم حد كريستيان زحيش كمرمر ندحر كوينو منفس انتاي كخون الله مالتيو تبابن أمرون كمل الله أمرو زي بس لكريستنا تعوي نجار كخوناي كإلنيو بتبابون كمل على ساكلنيو بتبابون مس أملاخ كم زقربن أب حلفني ويد ما أبوتات صلاتهم بخمي أجباب كم زقربن انتاي كم زسات فنون كفلت عاي كإلني مالتي أمين دخ سمع يا أملاخ حيلو دما بأملاخه وحيل ختك أي جمر كريستيانات أفت ما جمر تايوتهم كله بنات كان نجار خاتك كايدو تفتن قال إخزابير كزارب كله جن هدي بلو يزبلنا حكيدو إسياس 4 تقصالسان حد انت دعوسيدكم إسياس 4 كم نخزابير صبيو جنان تايلو حيلهم يحدث كم نسر بخناف يديبو يقوي يمون تاي قبرون أي حلولن يخدمون تاي قبرون أي دخمون يبلنا نسب مقبي كونن زبرتعو مقبي كونن حيل زهبو مني أملاخي آمين دو يا ويتا يسوس ريخم الله مش إنجيرا خمسون دك مزامور تليخوام أم معرف 4 وإنجيل يوحنس مستمل السجن انتايلوم صوم زيت فلتوا بالعنتاي جيري بلعيلوم اتعينت بلعتي نمنفس خاطر يكون حافظ بل اتعينت بلعتي نفس خاطر يكون حيل زخون ولا نسقا خانتا يقبروي يبرتعوي مالتي اذا نحنا نبولع مقبق من طراي زبرتعو نسقانا طراي زبرتعو نسقانا طراي زت انكرو مالتي سلازي سخم زيت فلطوا بالعنتا يريلوم بلع سودمان كله نغير انتا كغبري خيليو حيل كهبني يخيليو يلوم مالتي سلازي حيلي ناتكا ويدمان ناتكا تحساسبا ناتكا بلوص تبلو نجر مدر بايت مهارب قد ما املاخ مو نتيني املاخاو نجر دماني ناي مسكام عقمي يهلو كمالت سلازي ورتق اب صلوت زاتو كريستيان انتاي تدايلكمني نتز دربنا دربه هم تهاري باولوس زبولو مالتي نتزل على دمان دال على انتاي قبر يجمر نا املاخ كسعبو يجمر مالتي امين دو سمع امين دو سلازي باركس انتاي لنا بتزحلفه تدايلكمني بمحداس حسابكم تلوط انبر نز عالم زي ايتم سلوا زبل قال ترير قالن كبيد قالني ازي دما يلو انتايو اتنا يا امرو منفساوي اغلغلوتكم ايو يلنا نيرنا بقداماي اغلغلوتني حد كريستيان قال ممهار ايكونن اغلغلوتني حد كريستيان ممسكار ايكونن اغلغلوتني حد كريستيان منم كالا ايكونن اسو انتايو كالا ايو قداماي اغلغلوت تاي تدايلكمني محداس حسابي مغنياتو بزي تحدث حسابنا املاح كتغلغلو يتخيلني خا بزي تحدث حساب ناملاح كتسمرو اي تخيلني خا اسيو انتاي اتناي عمرو منفساوي اغلغلوتكم اسيو يغلغلوتي يسكبلو يا مغنياتو خالق تغبرو غيا كنتي كمتن نفاس زمكت يلو والله كنتي يزخون مالتي شارب ادمعك خون اندحر كوينو غنا صبقون حماقن نمفلاي لبونو زلامد اندحر كوين خمت اب ابراويان زبلو انتاي نخون عقملو اتحساسبو زحدث سبترايو اتقداما يصنحلي زين بلو ناي كريستيانات اغلغلو دماني ناملاخ زبق انتاي مالتيو امرو مدلاوي مالتيو مخنياتو اذا تحساسبا زي ناملاخ كسرحن زي كسرحن زغبرو whoever you are ولا مسكين كن ولا بروخ كن ولا جرح كن بزح ربحات تكون تلو اتحساس بقى انت زي تحديثو كن منم تامرنا املاح كتسمرو ايتخليني خا اكوادا مسمار مو يترف اتو انكو املاح زحرقون نجر تاي تدالكمني زي تحدث امري نزي بخوفي يزريو املاح دخم لكم من البات كابر سيد بالكم كي مسلكم
نبل نيرنا بقدامي بكالاي نجستات بزعبا اتنبي خزارب كله أب سماريا صباح خمس خشيات خمس خوني مسبلس انتي لوتي نقص تمركز وزن برجوا بزيلو انتي لو إذا سي مساخوت سماي كنت زخفت يخون ده تبلو يلو كتري إيه خاجن انتي كتجبروني خايلو اكتبوا عني خايلو بتحساسبو انتي جيرو تتصاريرو مس أملاخ which means أتحساسبو سلزي تحدثه كألنا أملاخ سلزي نقة كألنا أملاخ سلزي فلت انتي كجبر خلنا نري كتصارر خلنا أملاخ كي تردون نري that's why دما خم عصبوخ أخعد صد كلون نري مالد قويت يسوس كنت يقعد يوم حد كذي تتقاقبوا تمدك مزامور تنتهي جرم نتجانين موساسين مو مالتي شو حيزة ما مسمى تقول تاستا كونكم مسبولم ستايل مو لك مزامور تخا موساسين مو نسخ استخل انت خون كاسين تايجبر فتندو يلو أخن بلكم قوي تاسوس كتايلو تحقيسو ديو جني حوا قادا تخيل لي خا أتبلا لها مزأمن كله يكالو آمين دو كم من تايز متأيز سبزي كمان جرمكم بروخ سبيو تخوم زبالون قوي تاسوس مخنياتو قوي تاي نزي مأمانين تايكبر دق فيلو كالتي في تملي سكو جن جرهنا دبالا يسرحني بكرستنا جرهنا مس عشونا انتي قبرلك آمين دخ سمع بالهتات كن كوني زمع دنا قالك زيابير سلازي ولا كو جرهن تقنه ولا كو تملاس لبين تلو قويتا جن كجن حخلينا رئينا نمنتاي بتحساس بو مسكالنا أملاخ انتاي سلاز جبره سلاز تتعرر أملاخ كان نمنتاي كوم يجبرك أي فلتيو أبو أمر ود سب أبى تحساس با ود سب أقم ميت ودول عقم انتاي جبريو سبجيري فلتيو رينا نيرنامش أبز فترة معرف عصرت حدا انتاي لناو كجبروا كابز هكنوا انتاي جبر خل كلهم زخل يلن كبلهم كلوري إناينا which means انت دا the moment أبى تحساس باني حدا سب تفتيرو حدا نجر أبايتا خمس مت أيز فلت أملاخ تذكر وديهم تتقصي آمين دو متشم بزعوا حدا نجر كعلكات خوينو كندت السرحيو جيرو علكات زغل يلن حكي كند أملاخ جيرو بزعبار رأسنا كرد أن زغل سوالو خايله أي أمنيني سلزي زفترة مخوزدكم متى انتقل نتوم زينا بركم تقصي شو دشان حركينا تايزب لنا تدعلكم إجزاء خاب حموشة وياربعته شعود ما كلا قدا قبل على كل قط مدري ما انت فحكي نبلسي كتمان رؤسو سماي زت انقر جنبن مسرح انتي نكبر سمنا أنا تقوع بلو إجزابير كا نتدك سبز سرح وزنبر ختمان جنبن كرئي ورا دايب لنا دي تسرحت أي تسرحت مدب يماوتيم مدب مسوتوس أملاخ جن انتي جيرو نعو كرئيلو وريدو انتي نمبالي تدعلكم مني the moment أب imagination نايسب حدا نجر استحسبه أملاخ انتي زردو أبايتا كم زمت أي زردو عقم حسب تري والله دو قويت يسوس انتايلو نسبيت خبه قايل زري أزبله فتمو زمويلو كم دي كونا نيلو مالت إن حرات حساس بقى أورد عاتيو بأكل كم زعت خيز فلت كلام لخ حدي إذا سلز فلت يخا أتحساس بنا حدث جداليو كندو عقمي كندو نايم تكبر كلت كم زلوا سلز فلته تايلو شو تقص شدشة إجزابير جمايلو إنه كلاتهم حدث زربهم حدث بيوم مجمر تقبرهم كأزيو حجر ما كقبروا إلهم زهقنوا زبلة زخل كلهم يلبن even أملاخ وإنك خل كلهم كم زي كألسي أدميت جيرو كم يجيرو خمد سرحنا رأيوه لقاس أملاخي آمين دو كساخن دزعق من لنا حواتي قلنا حماق دي كنا نمتاي كنت قوم اللي تعلامه نا أملاخاوي مخر أملاخ كنت قوم اللي تحسب إذا imagination أيزوم سبات زي أتوم جن حيلنا أتحساس بهم فليتهم سن نمتاي كنت قوم اللي دليم نسمهم متأوع خدك قوم اللي دليم شو عن تايلوهم imaginationهم دي دمسيسوا أتحساس بهم دي غيروهم نخير ردادو طريق عن قوم دبالغوا مخنياتو أتحساس بانا يود سب كساخندو عقم اللوخ بالدليل سلزينا أتحساس بها كبيت كلس يزد ليكا day and night نايم اسمع كله كله day and night نايم رأي كله كله day and night نايم قال أملاخ نايم من باب كله كله إذا كله خون كله أمنتاي أب سفرات صولت كونكا تعاتي خاي كل التنجرنا بالعقا خونا كيلني كل التنجرنا بالعقا كخون أي كيلني سلزي وقدام أي سقومتي أبناي محدث أمرون تايلنا معصاو سكبلو
معصاو عصو ختفله ختكيل لك كابت زلمدكايو كابت تخود كباب ختفله لك كابتم تفلطو معروخ ختفله لك كابتم ولا كريستيانات يكون احواتي انت دا ان سقمتخا زيدفو خوينم كتفلط راي زلك ولا انت يكون بلا لغو ولا كريستيانات يسميو مالتي يسوع كريستوس غويتاي اتقدماي سقمت ختفله يزلك اتخالاي سقمتي قال املاح كتنبب لك اب منتاي كون كان ببيد بللغو اب سفرا صلوت كونكا امبب نمنتاي تدايلكمني املاح حبرت كتجبرن كلخا انترفيوز تخونيخا بلند تخونيخا مس املاح حاده حبرتي خاتهلوكا مالتي داس واي غويتا يسوع بتبعت كزارب كلكم تنسم اباي انا دما ابو نسخاتكم دما مسانا فصم حبرت كسعت تخوني لهم تاي جبرالغو يصلي الله حبرت زبل قال انت تدالكمني ود سب بمنفسو مس املاح انت كخون كله كونيكت خون كله بلند خون كله سلازي حاده حبرت زلهم دما حاده حساب ناي مخان تقوللهم ورقن ستيلن اندحر بحانساب قميت كايو دحر قول ما خاب صحاي اندحر قميت كايو دحر قال اوان انت يخون يمسلكم ستيل ورق خمسل يجمر مالتي بلند يخون فيوز يخون كسيتيو يجمر كزعق يجمر مو نسخ ورق ناي ممسال تقوللو مرات بحر زنبروسي زي مرت بحر انت كجبر جمر كورس جمر كم دما كريستيان ولا كون سب بحري مرات انت هونه مست زي مرت املاح كامل جاوز على جن من مرات يقدفوا يا امين دخسمع امين دخسمع سلازي وتناي محداس حساب زعبي اغلغلوت ني حدا كريستيان مخانو كردانا زلو ازي دما اتناي امرو منفساوي ها اغلغلتكم اصنا حلك تبلي تخلني نمنتاي تدالكمني اسو اندحر كوينا اغلغلوتو حدا كريستيان ناملاخ بزي تصارر اتحساسبا تاي كغبرالو كدالو خنالو سلازي نخالنت املاخ انتاي كغبر جمر بوتا كهبو يجمر نخالنت املاخ سفر كهبو يجمر سلازي تخيل انت خونكا سايبلني اذا اب نفس وقفنا يزمص حدا حوخا خصليلكا تيلوس يتيلكاس يخيل دمو تبليخا اي تبلوني كون عبافو اوشتخا جن فلخ زبلوخا حساباتكم وص يجمروا حقيده تغاغي حدا ابي شغر تبلو نسخا اندحر اتي خاسي نصلتي لك حدا حوخاس اوكي جن تبل تجمر مالتي نمنتاي تدالكم نتقند صقم اي تحدثكا اندلخ نكالنت نبوسيبيليتي ني املاح انتاي كتغبراي كالكان كرداكاي كالن كم دق اسرائيل بمعراف 78 مزمور داوود انتاي لمو املاح صا مدره بداس ما دخسرع خل ديلهم كابيق اقراب سيلهم كقنطب غلريهم سلازي معاسيهم تما اقراب كبقلو معاسي تفرخ وص وي دما معاسي انتن كبت خبل عقل لهم سيلهم املاح غنا بحنت رفد انتاي غيرو بوزحات رغبيت انتاي غيرون مالتي ملئو امين دو سلازي املاح يخيل يسكبلو ات زي كلمنيو زي تحدث حساب طراي زتحدث حساب جنا ناملاخ انت يهبويو سفر يهبويو امين دو باركس ناي مدره بدا قعزه بزودينا لنا املاخ نكريستيانات نا مدره بدا زئتو منتاي كونيو كسرحو يليمبر كغفعوم ويكا نخدخمو ميلو ايكونن امين دو هاليلويا ثانك يو مزمرنا مصان شيكن صلينا ابونا مسغنا كالونا سلازرف دز እግዚአብሔር ይልዕልዕልና